تكبير تكبير تكبير. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله الأمين وعلى آله وأصحابه ومن سار على نهجه واقتفى آثاره واهتدى بهديه إلى يوم الجمع والدين. أصحاب المعالي والفضيلة، رئيس المجلس الأعلى للشؤون الإسلامية في إثيوبيا ورئيس هيئة علماء إثيوبيا، أصحاب المعالي نواب رئيس المجلس الأعلى للشؤون الإسلامية، صاحب المعالي وزير السلام الأستاذ محمد إدريس، الضيوف الكرام، السلام عليكم ورحمة الله وبركاته. يسعدنا ويشرفنا أن نلتقي بكم في هذا الحفل المبارك لنحتفي بإنجاز وطني مشرف حققته بعثة حجاج إثيوبيا، ولأول مرة في تاريخها جائزة لبيت للتميز في خدمة ضيوف الرحمن. إن هذا الإنجاز لم يكن وليد الصدفة، بل هو ثمرة رؤية واضحة وعمل مؤسسي جاد وتكامل بين القيادة والعلماء والجهات التنفيذية، وسعي صادق لتقديم أفضل الخدمات لحجاج بيت الله الحرام. لقد عملت البعثة على إحداث نقلة نوعية في مختلف الجوانب، حيث تم تطبيق الأنظمة واللوائح بدقة، والاستفادة من التقنية الحديثة في إدارة الحجاج، وتحسين جودة السكن من خلال اختيار فنادق مناسبة، وتطوير خدمات النقل والمعيشة، وتوفير الرعاية الصحية عبر العيادات. كما تميزت البعثة بخدمات مبتكرة، منها توزيع البطاقات التعريفية لجميع الحجاج، وتنظيم السكن بأساليب حديثة عبر ترقيم الغرف وإلصاق الصور، وتقديم باقات متنوعة تشمل خدمات VIP كبار الشخصيات، وخدمات خاصة للمقيمين، إضافة إلى إدخال حلول تمويلية وتقنية لتسهيل رحلة الحاج. ولم تغفل البعثة جانب التوعية والإرشاد، حيث تم التنسيق مع العلماء والدعاة لتقديم برامج توعية متكاملة. كما التزمت بالبدء المبكر في التسجيل وإنجازه في الوقت المحدد، مع تطوير المكاتب والمرافق وتعزيز العلاقات مع الجهات المختصة في المملكة. وقد أثمرت هذه الجهود بفضل الله عن تحقيق هذا التميز. كما نال رئيس البعثة جائزة التميز في التواصل والعلاقات العامة، تقديراً للجهود المبذولة في تعزيز الشراكات والتنسيق الفعال. أيها الحضور الكرام، إن هذا النجاح هو مسؤولية مضاعفة ودافع لمزيد من العمل والتطوير لنواصل خدمة ضيوف الرحمن بما يليق بعظمة هذه الشعيرة ومكانة بلدنا. وفي الختام نرفع أسمى آيات الشكر والتقدير لحكومة المملكة العربية السعودية وحكومة دولتنا دولة إثيوبيا، ولكل من ساهم في هذا الإنجاز، ونسأل الله أن يديم التوفيق وأن يجعل أعمالنا خالصة لوجهه الكريم. بعربية هن اسكالكم درس عند وليت ملكت بيتشا بينيا بأمارينيا مستلالف فقلقالو السوم
ሁላችሁም እዚህ ላይ የተገናኘን ለዚህ ድል አላህ አሳክቶልን ለጃኢዛው እዚህ ቦታ አላህ ሰብስቦን እንድንደሰትና የተሰራውን ስራ ውቅና እንድንሰጥ እዚህ ያገናኘን አላህ አልሐምዱሊላህ ረቢል ዓለሚን። ይሄ ስራ ከመጀመሪያው ጀምሮ ልፋትና ወጣ ውረድ እንዳለው ሁሉም ሰው ያውቃል። እዚህ ላይ ተሳትፎ ያላቸው ሰዎች ሁላችሁም እንኳን ደስ አላችሁ ሊላችሁ ፈልጋለሁ። ወዐላ ረእሲህም ከሁሉም በላይ አመራራችን ሼኻችን ሼኽ ሐጂ ኢብራሂም ጀዛሁሙላሁ ኸይረን ለዚህ ስኬት ዋናና አንደኛ ቁጥር ሆኖ ሌሊት ቀን 24 ሰዓት ከኛ ጋር የለፉ የተከታተሉን የነበሩ ሼኻችን ጀዛሁሙላሁ ኸይረን ሊል ይፈልጋል። ከሳቸው ቀጥሎ ያሉ አመራሮች፣ ምክትሎች፣ በየደረጃው ያለ ሁሉም ሰው የዚህ የዘንድሮ ሐጅ ላይ ከምዝገባ ጀምሮ እስከ መጨረሻ ድረስ ሁላቸውም ሳይለዩንና ከኛ ሳይርቁ ለምን ደወልክ ለምን መጣ ሳይሉ የጠየቅነው ሁሉም ያመቻቹልን እዚህ ያደረሱን ሰዎች ሁላችሁም ጀዛኩሙላሁ ኸይር ሊላችሁ ፈልጋለሁ። በመቀጠል መጅሊስ ከፌደራል መጅሊስ ጀምሮ ዑለማውን ሀይአተል ዑለማውን ጨምሮ እስከ ክልል ከክልል እስከ ዞኖች ከዞን እስከ ወረዳ እስከ ቀበሌ እስከ መስጂድ ድረስ የዚህ ስኬት ተካፋይ ናችሁ። እንኳን ደስ አላችሁ። ጀዛኩሙላሁ ኸይረን። የዘንድሮ ሐጅ ሰርተን ጥሩ ነገር ማሳየት እንችላለን የሚል የሚያሳየን ጉዳይ ነው። ስንለፋበት ሁሉም ነገር እንደሚሳካ በዚሁ ማወቅ የሚያሳየንና የሚያስችለን ጉዳይ ነው። በአላህ ተውፊቅና በአላህ እርገዛ በእኛው ደግሞ ተያይዘን አብይ ኮሚቴ ባለሙያዎች፣ ሁሉም ዘርፎች ከኛ ጋር ተረባርቦ ሚዲያ ባለሙያዎች፣ ቲቪዎች፣ መሻይኾች፣ ኡስታዞች፣ ባንኮች፣ ኤርላይንሶች፣ ሚግሬሽን፣ ሁሉም ተቋም እዚህ ሀገር ላይ ያለ ከሀገር ውጭም ያለ ሁሉም እዚህ ላይ ባንረባረብና ባንተጋገዝ እዚህ ላይ እንደርስ ነበረ። እንኳን አብረን ሰራን፣ እንኳን ተጋገዝ፣ እንኳን ለዚህ አላህ አበቃን ሊል ፈልጋለሁ። በመቀጠል ይሄ ስራ ዛሬ አሳክተናል ብለን ገብተን የምንተኛ ሳይሆን ትልቅ የቤት ስራ የሚሰጠንና ትልቅ ለወደፊት ሌሊት ቀን ለመስራት የሚያነሳሳንና ትልቅ አማና የሚያሸክመን መሆኑ ከዚህ ሁሉም ይረዳል። እኛ ዘንድሮ ጃኢዘተል ልበይቱም ሊተመዩዝ ከስንት አገራት 165 አገራት ጋር ተወዳድረን አፍሪካውን አልፈን ዓለም ላይ የዓለም መድረክ ላይ የኢትዮጵያን ስምና የነጃሺውን ስም የብላል አገር ስም የኡሙ አይመን ስም አንስተን ለሁሉም አዱንያና ዓለም አቀፍ አጀንዳ ስንሆን ይገባናል። ከሰራን ከዚህ በላይ እንደሚገባን ደግሞ በዚህ እርግጠኛ እንድንሆን ያደርገናል። እንኳን ደስ አላችሁ፣ እንኳን ደስ አለን። እንደ ዓለም አቀፍ አጀንዳ ሆነናል። ሚዲያው ሆኖ ያልዘገበ ሀገር የለም። እኛ የተወዳደርነው ከትላልቅ አገራት ማሌዥያ፣ ኢራቅ፣ ኳተር፣ ቱርክ እነዚህ አገራቶች ጋር ነው የተወዳደርነው። ውጤቱን የሰጠንና ያወዳደረን ማያውቁንና ማናቃቸው ሶስተኛ አካል ናቸው። መስፈርታቸውን አሟልቶ ምን እንደሚያስፈልግና ምን እንደሚፈለግ መስፈርቱ ከሞላ በኋላ ሌላ አገራትን ላይ አንደኛ አርጎ ሲሰጡን እኛ በጣም እንደተሰማንና በጣም እንዳዘን ለወደፊት ደግሞ ትልቅ ሸክም ተሸክመን እንደገባን ይሰማናል። ይሄ ፕሮግራም ሁላችንም ይሄን ሸክም አብረን ተሸክመን
ለሚመጣ እንድንዘጋጅ የሚያደርገን ሽልማትና መድረክ ነው። እንኳን ደስ አላችሁ፣ እንኳን ደስ አለን። ጀዛኩሙላሁ ኸይረን። በመጨረሻ ላይ ሁላችሁም ከኛ ጋር የነበራችሁ፣ ሁላችሁም አብረን የነበርነው፣ ሁላችሁም አብረን ልናሳካ ለስኬት የሮጥን የነበርነው፣ ሁላችሁም ሀገር ውስጥና ሀገር ውጭ አብረን የነበርነው ሁላችሁም ጀዛኩሙላሁ ኸይረን ልላችሁ ፈልጋለሁ። ወሰላሙ አለይኩም ወረሕመቱላሂ ወበረካቱሁ።